ልምዓት ዝተሓረሞም ወገናት በመقدام ንኹሉ ዘመዓራር ዕድላት ብምርሓው ህዝቢ ኣብ እንኮን ፍትሓውን ማዕዲ ምጽምባር በዝርታዓው መንገዲ ድማ ፖለቲካዊ ርጋት ሃገራዊ ስኒት ቁጠባውን ማሕበራውን ልምዓት ከምውን ማሕበራዊ ፍትሕን ባህላዊ ሱግምን ምርጋጽ ነውሕዋን ዝተቃለስናሉ ህይወት ብሉጻ ዝኸፈልናሉ ነቕዘይብልን ዘይቀየርን ዕላማና እዩ ኢሳያስ አፈወርቂ ኣብ 2007 ካብ ዝገበሩ ቃለ መጠይቅ ዝተወስደ ቃል እዩ ከምዚኦም ዝኣመሰሉ መብጻዕታትን ዘብለጭልጩ ቃላትን ዳርጋ ንርብዕ ዘመን ልሚድና የሚና እቲ ግብራው ግን ዛጊት ዓለም በዓለማ ዝፈለጠቶ ተሓቢዩ ዘይሕባ ጥፍኣትን ብርሰትን መንእስያትናን ህዝብናን ምዃኑ ንኹሉ ብርሂም ኣብ 26 ዓመታት ካብ ሃልኪ ፕሮፓጋንዳ ሓሊፎም ሃገራዊ ልምዓትን ለውጥን ዘረጋግጹ መስተሮት ህዝቢ ዘይፈጠሩ ካብ ጽምብላትን ቴማን ዘይተሰጋገሩ ብምስምስ ደርማስ ምዕባለ ካብ ዝተሓንጸጹ ማልያ ዘይብሎም ፖሊሲታትን ወፍርታትን ህግደፍ ሓደ ዝኾነ ንወፍሪ ዲጋ ዓዳሃሎ ዘተኮረ ዕላል ሎሚ ክህልወና እዩ መቸም ህግደፍ ዲጋ ዓዳሃሎ ክብሉ ልቡና ክሳብ ትመልቕ ብዘረባ ከዘባዝቡና ሓገም እዮም ግን ዲጋ ዓዳሃሎ እንታይ እዩ ዝጠቅም ንጥፈታቱ ከመይ ዝመሰለ እዩ ሎሚ ክንዛረበሉና أما فارق كل التشح دحر فشلت بوفر سايكالو أبستنرفو بوليسيتاتن استراتيجيتاتن حدا باسم المعاتا وزواتات تستحان تسعه بزحات قوسقواسن كلمة ايغن استخايدلوم عبديقاتاتن ترقاتتن زد حبا بوليسي نيروم مسارت أمراتن مبقسي تكالاتن زي بوليسي بقندو بإسياس تحان تسعن مهراو تنتانن رئيتوتاتن زينات ساقن بمنباروم جناب باقو ودكت كعجابي ترايم مرايا ودكتنا يز بوليس زي جبوت حبريتا دما أب تابع عدحلو نعزو ولنا أمونغوتي قديمن هاقراو أقولولتن كويكون متفنانن كفتر زقبرهم وفروار سايكالوم كابكلتش عن حدن جميرو كتقبرن كورلو جمو بروجكتات حديقوز فشلن نهالكي بروباقاندا ترايزا قلقل بمنبارون بعلو إسياس أمنا كلتش عن عصر تحدن كالم حطوتم سالستا ربعي بوفروار سايكالو زنق على بوليس عووتاي نبرن كبل قليسيم كلتشان عصرت حدن دما بازيز تغانونو صمبراتن سسنع صبصباتن بسم 10 عامات حابن ابستودب مدلاوات إسياس قعزو 10 عامات هاجرنا ندحريت من بارس لستغنزبم اتو انكو فتح حبين طراين خمسل بتخاتاتالي بزعبا مسسان تحجا مغبي وحسنت مغبن زناباو مسناو حرشا كومون بزعبا ديغاتات كهوتتن هاتفتف كبلني ترايم كموصيت خام نفسو كامني وارك سب جيومترا سريعو فقودو ديغاتاتن حصبتاتن كوفر يجميرم كابزن ديغاتات اتمساخوتي اريتيفن منادق دغفت فيسبوكن زوا مقام اسياس ببز حزو فرلن هاغراو عمامات اونزيفو مولو غزيو زحلفلن اتن قند دما ديغاتات عدهالون غرغرانين بفلاي ديغا عدهالو نابيت صحفت بريزيدنت خاب تغير نو 7 عامات اقوصيرالام اتزغرم ديغا عدهالو فلمام ابوان مغزات درغي بدرغ تهنديساس تجمرت افناو مصنعتي مبغس تغيرو استوطنت ديغا ام ابليتيشن 13 ورح 10 نقرب 6 صوري ماي كبابي اسمران حزب اسمران تبايلا استجمرت ديغا دمانيرام فلما كاب كبابيتا سنكلتي زاول عد جبراي عد سلايتن تقران زو حزميات اب عدهالو بمعقات مستخزنه بستفلالي ميلاتات نابديغا ماي نفحيك بمقعز قرب 6 صوري ماي حزب اسمران مسسان زعلم وفرينيروم نزاديغا عم جمري اوانات كمدب تعديلهم مصنعتا زكايدو القسبات كونريل وولد غبريسوس ولد باريام اتو موسى تولد كاب EMIC اتو كحساي غبري وطم حدار زوا ماكل نبر كوينوم زنول قسبات تم ممراص نتاديغا زوعل بوتان عياي عقم سبن مصنعتاتن مسغبروم اب سراحت ديزاين دما تحت بيت صحفت بريزيدنت استودب حيل عمام نمهندساو سراحت كتعي تغيروم توم كيلاتات بزكايرو مصنعتي اب عدهالون قوم استحسب ديغام صغمات كله كم زخل سلازرغاغصو كابت وان كغاطم كم زخلون استغمتو صغمات اب بارياوي اقامط امريتن حلخت طرا نغراتن استمسرتو يمنيرم اتكبابي ازي استحلالخه تفطراو كونات مالت كومبلكس جيولوجي زلو كم زخونن لعل عاقن حلخت كم تقم تگميت نيريم بمنصر زوم صغمات اتوم كيلاتات استوطن ديغا ايكونوميكال بمبال كم أمارات ياب كالك كوابيتات وي أب اندهبيس تبهالو بوتا كهنت بملكة صبصاب تلابيم نيرم
موداتا جن وانان حقن زي بلو كم دلاين عبد الله زخيدن حنساب حارستاي حنساب اوتيستام حنساب بريزيدنت حنساب ميكانيك نمخان زي هيكيوم نتم ساينساو مصنعت استدغفو صبصبات بعلو إسياس بمنصاق نتسرح بيدوانو قصلو وسنام كم بحدوش حموشتا أبالات زركوم حيل عمامات أيسو هنسات عدا هالو أورح 10-13 دما كم دي جمر تقابرم اتهم نستمزو لعلوت حالفتين كيلاتات دما زم السعبن إيرم جنرال فيليبوس ولد يوهانس حلقة استاف حيلتات مكلخال بتوان أزاز توروار زي بعقم سب عياي سراويت كقرب مدب استوهابهم عطو كحساي قبريوت بتوان أما حدار زوا مأكل زنبره أبزوان بحمام كابسر حستعلم كونريل ولدو قبريوسوس ولدو باريا أبتوان أكاد سرح منغستاو غاراج حجي زيدس كلم عطو تصفاي قويتوم قراجي أكاد سرح كوباني هنس أسجن ماشنرتاتن هنس أتات كيلاو هنس أن كقرب لتنال كونريل جيتاتشو مرهاتين مأكل كارتان حبريتان إرترا جوميتراوي سرح الديزاينن بحلافنت كمرح تمزيزم أورا 10-13 بعلو إسياس كابت أبانا بعد هالو وريدو نفس وكف أمام كوكوات أتري جميرم عم مسرح استرعي وفرتاتن لو تطاتن دما زم السعبونيرم بكوناريل وولدو جبريوسوس وولدو باريا زمرح زنبارا منغستاو غاراج هزباو أغرغلوتن تكنيكن فوريسو نولدو باريا بمدسكال عبتحتي زنبارا كفلتاج أنا فرناب عد هالون كركبتن كقاعستا جبرم كاب إزتور واري أستات 10 براجيد نايندا 22-525 ناب عد هالو قعزاد ما تجبرم تنكلت براجيد كاب صواب بزمصو تمهارو زقومان دحيرن استوسخانين دقافنا مهابن قرماش نرتات مملأن كوباناتات هنصاسغن قدم قيح بحري اسبيكون مدبات تعديلوم اب تحت بيت صحفات بريزيدنت كاب زقوم ماكل كارتان حابريتان قال حاله تشنافر تمزيزم دما ناب عدهالو تسددم كاب حيل عمام مهندساو سرحات استرفو قال انجينيرينج ناب عدهالو دما وردم دحيرم ابالات 27 كمون 29 زوريا ببوانو ناب عدهالو توزعم نهزب أسمران دقفت دياسبوراتاتن مايكروسوتيون رهمت عايكت نورو منغستن سراويتن كي تحللو بوشت أو عاق متازهانت صوت ديغالوغو مسيهم تعذبون داتبهالو قسقواسن أشافرين ستقبرلو قودن أبر قودن ديغا عدهالوم بسنكي إدمت إتاو إسياس كاب غزيان أب غزيان داتا سدد زمتسكيلا وعاق مسبن ديغا عدهالوم زم سعوز قلت مباقتاون أقدسن ساينساو متكالات كمزت أحسدما ترغاليشيم أتقاقما نتوقتي مالت بلاستين نتوم كجوتاتا مفراس تتقملو عينتا تاخصان نتوقتي زي مؤكل أتقاقما منبارون أبهارياو كونتات كوابي تعدد ما نقعات فتير لهم توسخ ديزاين extended cover dam أب كرمتي 2014 اتديقام كاب جاف كجمرون كورلو أم هناس درعتات إسياس بقلت فتوى حزماي كعقت كاب زبل أم مأكل كجمر بمقوارو أب ديزاين زين برا توسخي كوفر دام تهانيسيوم عمملا بعطن عم مقام درعن سلاب عب ديزاين وصاي زمياو زخونه منجدد ما تسرحيم نبروجكت ابايت اسمرا تبايلو اكلتشان 13 ببزحز تزربلو او كاب سبيس كلتشان حدن نتي عب ديزاين استغلصناي بعطن درعن ميلا حديغوم عب حليبتن سمبلن كسرح نستوطنه ناي 680 ابايتي تبايلو بيت الاوي تكال بيسينيس تدالو ناي ابايت درعتات بتئزاز اسياس كتقومو تجديدوم بأقلال ساعتو مصنعات زكايدو مهندسات ديغا عدهالو مباعتاو صقماتكم زلو ترغاغيصيم امود داتا بريزيدنت كابتوم استغلصو جيغاتا توسخي بيدوونو نتديغا كاب ديزاين وصاي قومتو كاب 28 مترو ناب 57 مترو غونو كاب غوبو ناب غوبو كاب 360 مترو ناب 570 مترو تحستو عاقن ماي كاب 11 مليون كيب ناب 28 مليون كيب قيريو غيروم اتعزيز حزنن زدنصون كالت حسد دما اتديغا بعين محبراو طمته زي قدو مخانيوم نعمتات نتغولاغول حريسو درار اولوت زناد زنبره حزبي كابدليتون فقادون وصاي بزي قدمه خونت كهنص امغبارو حليفوم كابت خباب استفناقلو زيغاتات استعدلوا مبادل تخحسا زي مهلاويم بتوسخي ديغا عدهالو مايك خزن جمرت اتفلما استحنصص علامه قير مغباريم كند علامه ديغا عدهالو نمسسنو وحزماي ديغا ماي نفح تبايلو منصر استقمطو خينو اتا ديغا غنا ماي معقار مس جمرت اسياس توسخت مدبات حرشان مفر انسسان كتاعتاتو يغيروم
بوصيتو خام كل بعلي ملاخي إسياس بسنكزي كم بحدش زتاتاتو زي ساينساو توسخ مدبات حرشام كم تابشحن شعات تميتن 99 بسم مدب تمر حرشام عبزوادو بنقاش باركانات تاتاتي وزنبره جنكا تجميرو استقارة بوليسي حجوني بريغادر جنرال فتصم قبريوت ود مبهر عزيزو نحرصت عدهالون كبابيون مريتم منتلو باس قداد بدرار إلت كوفرو يقبرالهم عبشان شعات ميتن 9 استأتاتوه مدب تمر حرشا بقندو بإسياس توطانو خينو كاند علامو أبزبطاتن استناtsatsalan مريت لمعات مرقات أي كألم بزبل منغستي مريت حرصت منتلو بعلو حارسو لوط نمصا زعلمين يروم كم تستعذبنايو بزحات حرصتوت زفانا قال بوليسي اوشت حدا عمت مفشالو زذكر كوينو اكوابيتات عدهالون بالتمساسالي كاب عمي جميرو مريتوم استمنطلو حرصتوت كوابيتات غودايفن عدو قعدادن مرحانون بدرار الاتاب تحرشا كوافورو صني حميم إسياس هاجر كهنس نزخل كل مهراو كيلا وعاقم السبن كاب عدهالو ببقبر مسقوقو عبتحتي أبزلو تركبن بعلو كم كند أكاد سرح كوينو سمناو جم زكايد اللان كم دولاي زجبران زو صعوبة أكلت زلوام زست بجلة عبتحتي اللام بريغادر جنرال فتصم قبري وتود ممهر مكتلا كايد سرح عدهالون أزاز تور وارزن بريغادر جنرال حدش إفريم ود إفريم أزاز مخات زوا مأكلن إز مأكلن كونر الحرقوت فرزون ود فرزون أزاز كفل سراويت إسران كلتن حلوة زوري عدهالون أبالات إسران شمنتن إسران شعتن زوري هاجرا وقلقلتن كونر البرهاني إلياس ود إلياس أزاز كفل سراويت حمشميتن إسران حمشن مكتتال سرحات جيجان لتنال كونر لامانيل تصفى قابر كاب كفل حلوان سططان بتصحفة بريزيدنت لتنال كونرل جيتاچو مرهاتين جوميتران اكاد سرح ماكل كارتان حابريتان مجرا خليلو هبت مريم چونتو ابزوان حلافي اتيكن اكاد سرح صحاو صعاتن تلنت تيدروس تمرسو حلاف هاجراو موهادن مياو صقاسبن سرعه محدران صالح احمد دين حلافي بروجكت هنصت سينو ابرها حلافي اندحاتين روبيل شفا حلافي جمرت كفل مهندسنا سمرت تارقي ود تارقي اكايد سرح تانكرات كومون بحبارنا اخيوا زعدمو تمسغن داويتن استوحلو اكايد سرح تانكرات غرغران حلحلن ميجر دانيال لباسو ميكانيك عالم برخت الكتريشان ششاي تسفاي كاب كفل ماي كوينوم بتوسخي ود حفتوني إسياس مخانو زنقرلو حدا إفريم قبر مكال استبهل من السي أبتا أخيبا نروبيل الشفات تكيو ساتفلو وانا تعلم بمنصل هاجر أو ربحة national interest كلهم زيكاتاتني حنتا هاجر كم عقمه من كلتهم أبستوافروا للصرحات أدمعي أبركتو كلهم يخاليم أب هاجرات عالم كبوليسات وحسنة مجبت اعتقرتن أجرجلوتات سلوع باجت زمدبو أجزين زوافروا أصب أو عقمن اتزل علن أزيب مصنعات يستدق فنيم كم تستعذبكم هاجرنا دما إن هاجروا ربحنا بإيد حد جباتو والقسم سو عالم كلهم عينتات بوليسات استراتيجين كومونساتو فعاق مسبح ريا كله بعلي إسياس تراي كوين لهم هاجر بهاجرا تعلق عين مهورن زي بلا كتمثل كابزوم استقلت صوبات نشأنا كواكيلام ديجانا عبيتي بروجكتاتن توهيل الصواع زخل ولا حد يلن تاريخ عزو 26 عامات أتصبيغون استعذب السب زرقاقوصو قدين ترلوم عب هاجرنا السب اوان مقابرت ملكن مبر بخلطو من عبركتو منا سلط انستمزو زيقاتا زي منباروميم لمون أبز عودي تمالن كم إندا مريم أسمرا أبصو من سرست جزينا وعشا قول إندا تمالالسه زي سالموز نبرم نولد باري أدسكيلو كالوت قطع قطي سب جزيب بوت أختكو غيرو لهم جزيا له كله كم زبالو طيب السلامون حجون اتبك نصلون بسرقون زل لود باريام فقد بارات أسمرا كل الكبل يوعل علهم نايزم أزست مخاطو زبا كون حلفتي أحدوتات عدها لهم ودأتون بحوار زرن كابتش أول دباري زي فلن كخونيم أبتحت كل بعليك جبر بهالي سياس عدها اللهم عوشت عدها اللوس تعمم من طفتات زملكات فلما نفتح صوري ماي كم زخنا قدمنا جلسنا نيرنا متصر هاجراو مصنعات مرمرن ما ينحرشان زبل سمتت أميقو مصنعات زي تدقفو سرحات حرشان صعاو صعات مستأتاتولو اتعلام أبو نبو تقافي حدحر مصنحو ببزح عقم السبن سرحات كاب جبارات تمنت المريت مصرعي إسياس عبيت هنجرات كسرح بمئزاز عبقو حسم كولجات حرشان ماشينرتات تتأيسن كاب 28 تنزوريا هاجراو قلت جميرو أبساوا فلات نظام صوت مهارو كم مهارو لتوسينيم كموتيتو إسياس بجكا مقصار سرحات إنجينيرينج تكنيكن بتوساخي دين كولجين حلاف تمهارو عدها لهم بمخانون كجلجل صنيحيم
ሃገራዊ ዕማማት ንጎና ሓዲጉ ብሓደ ገጽ ሳላትሪሽን ትራፓኖን ክቋጻጸር ብኻልእ ገጽ ከዓ ማዓንጣ ዘይቆጸሩ ቆልዑት ክጓሲ ኣብ ጸንሐሉ ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ኣብ ውሽጢ ዓዲ ሃሎ ዝተፈላለዩ ሓውሲ ጎነፅ ተቃውሞታትን ክራይ ጸኒሖም እዮም ብዘይፍትሓዊ መንገዲ መሬቶም ዝተሓድጉን በኣስገዳዳ ምጉልጓልን ፀሃያይን ጸንሑ ሓረስቶት ከባቢ ዓዲ ሃሎ መረርታቶም ጥርዝ በጽሑ ስቃያቶም ተናዊሑ ኣብ ከባቢኦም ዝሰፈረ ሰይጣን ሕርቃኖም ጥርዝ በጽሑ ናይ ማይ ቱቦታት ብለይቲ ብምቁራጽ ተቃውሞታቶም ክገልጹ ጸኒሖም እዮም ክሳብዛ ሰዓት እዚኣውን ኩሉ ዝኽእልዋ ምግባር ድሕር ኣይበሉን ብፍላይ ካብ ወርሒ ሓምለ 2017 ጀሚሩ ካብ ዓዲ ሃሎ ዝጸንሑ 676 ተማሃሮ 29 ዙርያ ኣዝዩ ዘይልሙድን ጎነፃዊ ዓይነትን ተቃውሞ ከካይዱን ፈቲኖም እዮም ናይ ቀደም መሪሕነት ህዝባዊ ግንባር ናይ ሎሚ ህግደፍ ፍጥር ካብ ዝብል ኣድማን ተቃውሞን ዝብላ ቃላት ስለ ዘሰንብዶ ድማ ህይወትን ሰባትን ዕሸላትን እንዳቀዘፈ ከፍሽሎ ካብ ምፍታኑ ናይዕረፈን ነስተቃውሞታት እዚ ብተሃዲድን ብዕጹውን ከኣሉ ይጸንሐ ኢሳያስ ኣብ መወዳእታ ህዝቢ ክኽወል ዘይክእልና ዓብያ ውሽጢ ዓዲ ሃሎ ብዕለት 13 ጥቅምቲ 2017 ምስ ኣጓነፎም ቀድመ በገስና ዓብዪ ዋላን ሓፍሻው ዘይቁርዒ ጨቋነን ምሕደራ ኢሳያስ ብምቋሙ ተነበረ እተን ደፋእቲ ምኽንያታት ግን ማሕበራዊ ኩነት ኮሌጅ ዓዲ ሃሎ ብምንባርን ብዘይግቡእ መጽናዕትን ምድለዋትን ዝተደኮነ ኮሌጅ ዓዲ ሃሎ ሕጽረታት መምሃሪ ክፍልታት መንበር ተማሃሮን መምሃራን ዘጋጠሙ ብምንባር እዩ ብተወሳኺ ብጸጥታዊ ጠመተ ዕቱብ ቁጽጽርን ምክትታልን ይግበረሉ ስለ ዝነበረ ተማሃሮ ከማሮር የብጸኒሖም መሰረት ዝኻ ተማሃሮ ብዝግበረሎም ጸጥታት ማዕረ ንበዓል መስቀል ናብ ስድሮም ከይከዱ ስለ ዝተኣገዱ ብኢዶወነኖም ፋሒሎም ክኸዱ ተገይሩ እዩ ድሕሪ ገለ መዓልታት ምስተመልሱውን ጽፉፍ ትምህርቲ የለን ብዘይድሌት ናብ ዓዲ ሃሎ ተሓይርና ዘይመረጽናዮ ዓውደ ትምህርቲ ንመሃራልና ብምባል እቲ ዝጸንሐ ተቃውሞታት ክቕጽልዎ ጸኒሖም እዮም ብፍላይ መንበሪኦምን መደቀሲኦምን ዘሎ ሕጽረታት ምንጻፍ ጉድለ ጽሬትን ዘሰዓበ ባልዕን ሓካኪንን ሕጽረት መምሃራንን ብምልዓል ብትሪ ተቃይሞም እዮም ደቂ ተባዕትዮም ምስ ደቂ ኣንስትዮ ከይተሓወሱ ዝእዝዝ መምርሒ ስለ ዝተሓላለፈውን ብሰርዝ መምርሒ ናብ ጎነፅ ዘምርሑ ተቃውሞታት ኣካይዶም እዮም ኣብ መወዳእታ ኣብ ክፍለ ሰራዊት 525 ሳልሳይ ብርጌድ ዝሕሎ ሆላት ዝነበሩ ተማሃሮም ን4 ኣባላት ሓለዋ ብበትርን ብእምንን ክሳሃልዎም ብምጅማሮም ከም ውጽኢቱ ሓደ ዳንሽ ፀሃይ ዝተባሃለ መራሒ ሓይሊ ዝርከቦም 3 ኣባላት ሓለዋ ቆሲሎም ናብ ሕክምና ተወሲዶም እዮም እቲ ናዕቢ ኣብ ካልኦት መኻዚኖታት ዝነበሩ ተማሃሮ ምስተሓወስዎም ሓያል ኣውያትን ምትእኻብን ምስተፈጥረ ንፕረዚደንት ተሓቢሩ ኣዛዝ ተወርዋሪ እዚ ብሪጋደር ጀነራል ፍጹም ገብረ ህይወት ወዲ መምህር ንኣዘዝቲ ክፍላት ሰራዊት 22525 ኣዚዙ ነቲ ናዕቢ ብህጹጽ ብሓይሊ ክቋጻጸሮ ገይሩ እዩ ክፍለ ሰራዊት 22 ኮሎኔል ሓረጎት ፍርዙን ወዲ ፍርዙን ሓለቃ ስታፍ ክፍለ ሰራዊት 525 ሌተናል ኮሎኔል ሙሳ ዝገሃይለ መርዓውን ብህጹጽ ናብቲ ቦታ ወሪዶም ነፍስ ወከፍ ተማሃራይ መደቀሲኡን ጽዑቕ ተፍቲሽ ክግበር ብምእዛዝ ድማ ብተደጋጋሚ ኣብ ልዕሊ ተማሃሮ ስቅያታ ምብጻሕ ነጢፎም እዮም ቀንዲ ዕላማ ዝተፍትሽ ተቃውሞታቶም ተማሃሮ ናብ ኣስመራን ካልእ ከባቢታትን ካይልሕም ውህደት መንእሰይ ተፈጢሩ መንግስቲ ካይግልበጥ ስግኣት ስለ ዘሕደረ ህግደፍ ሞባይል ተማሃሮ ንምህጋር ነይሩ እቲ ቀንዲ ዕላማ ኣብ እዋን ተፈቲሽ ነቶም ተማሃሮ ንምህዳድን ንምፍርራሕን ማዕረ ንሕና ሃገራውያን እምበር ሃይማኖታውያን ኣይኮንናን ብምባል ማዕተብ ተማሃሮ ካብ ክሳዶም ብምፍታኽ ብእክቦም ኣብ ዓይኒ ምድሪ ክድርበ ተገይሩ እዩ እዚ ሰራም ስርዓት ሃይማኖትን ክብርታትን ከዓጠጦ ማዕተብ ካብ ክሳድ ኣመንቲ ብምፍታኽ ሃገራውነትን ንምርግጋዝ ተጠቀመሉ ሜላ ዘይኮነስ ኣብ ክሳድ ተማሃሮ ዝነበራ ዝርከበን ስልማት ንምዝማት ዝዓለመ መደብ ነይሩ ማዕልያ ዘይብሉ ብሩርን ወርቅን ተመንጢሉ ድማ ንወዲ መምህር ተረኪብ እዩ ወዲ መምህር ድማ ኣብ ጅቡ የእትይወሎም ኣብ 1994 12 ሰንኩላን ምሓባር ቢዱን ብካላሽን ዝረሸነ ፍጹም ወዲ መምህር ሓደ ካብቶም ዝወለዶ ብገመን ዝሓቶ ዕሉል ጸላኢ ህዝብን መሬትን መንእስያትን ኤርትራ ምዃኑ ድማ ታሪኽ ሰኒድዎ ነታ ሕያወይቲ ዕለት ዓቂብዎ ዘሎ ድራር ፈትሒ ዝተሓረየ በዓል ጸሊም ዑደት ታሪኽ እዩ ደድሕሪት ተፍቲሽ ነቶም ተማሃሮ ኣኪቦም ክተሃዳድኡ ዝፈተኑ ኣዘዝትውን ኣብ ቅድሚ ተማሃሮ ነንባዕሎም ናብ ምንሕና ሓገጾም ኣምሪሖም ከይተሰማምዑዮም ተፈላለዮም ንናዕቢ ተማሃሮ ብጉህዳ ይኹን እምበር ዝደገፉ ኣዘዝትውን ነይሮም እዮም ብዞም ናውራታት ዘይተዳሃሉ ተማሃሮ በዓሉ ፕረዚደንት ይምጻእ እንዳበሉ ጠለባቶም ክሓቱ ድሕሪ ምጽናሕ
ሓላፊ ሃገራዊ ምውሃሃድ ሙያው ጸጋ ሰብን ምሕደራን ኮይኑ ዝተመዘዘ ጽባሕ አለንጊ ህዝቢ ትጽበዮ ዘላ ተለንተ ቴድሮስ ተመርሶ ከይዱ ዝከረጋጎሚ ተጸዊዑ መጽዩ እንተኾነ እቶም ተማሃሮ በዓሉ ፕሬዝዳንት ይምጻ ንስኻን ታዋኢኻ ኢሎም ስለዘይ ተቐበሎ ኣብ መወዳእታ ኢሳያስ ክመጻኩም ተባሂሉ ክሳብ ዕለት 15 ጥቅምቲ 2017 ሰዓት 6 ምሽት ከም ጽበይ ተገይሩ ኣብ ውሽጢ ተንክልተ መዓልታት ኢሳያስ ዝሓልፈሉ ጽርግያ ኸይንቀሳቐሱ ድሕሪ ምኽልካሎም ንደቂቕ ምክትታል ማዕረ ኣባላት ውሽጣዊ ጸጥታ ብጉልባብ ተዋፊሮም መጽናዕታት ከካይድዮም ጀሚሮም ኣብ ውሽጥና ተቋሙ ወይ መማኽርትና መሲሉ ጉዳያትና ዝፈልጥና ውሽጥና ሰሪጹ ነፍሱ ዘድሕን ህግደፍ ድማ ከሞትሩ ዝገብሩ ኣባላቱ ውሽጡ እቶም ተማሃሮ ሰዲዱ መንንታይ ኢሉ ህቋጻጸርን ነቶም መራሕታራ ዝነበሮም ተማሃሮ ቅይድን በብሓደ ክሕቅቕን ድማ ግዜ ወሰደን ክሳብ ዕለት 15 ድማ ቀንዲ መራሕቲ ዝተባሃሉ ኣዝዮም ንኣሽቱ ተማሃሮ በብሓደ እንዳለቐመ ክስውሮም ፈቲኖም ክሳብ ሎሚ ስድራ ቤቶም ኣበይ ከም ዘለዉ ስለዘይፈልጡ ድማ ጄይ ስቱድዮ ናይ 13 ተማሃሮ ሕጂ ዘለዎ ቤት ማእሰርትን ወለዲ ትገልጽ ቢናም ጸጋይ መንደፈራ ኖሆማስ መላሽ መንደፈራ ቢናም ጸጋይ ቀሓውታ አስመራ ዮሐንስ ታደሰ አስመራ ፊልሞን ቢንያም አስመራ ምስግና ወልድ ገብርኤል ዓድቀይሕ ተስፋ ዝጋሐየሎም ሰገነይቲ ኩሎም አማይ ስርዋ ክህሉን ከሎ ዮናታን ኪዳነ ከረን ናስር ሑመድ ከረን አዶናይ ኢሳቅ ከረን ዮሴፍ ገብረ ኪዳን ሰንዓፈም ናጽነት በየና ዓድቀይሕ ሚካኤል ተሾመ አስመራ እዚኦም ድማ ኣብ ሓልሓለ ኣብ ናይ ሓበራዊ እስር ቤት ወጻይ ኣብ ጥቃ ሕክምና ብዘላገዛ ተቀይዶም ኣለዉ ናይዞም ዕሸላት እዚኣቶም ድሃይ ክሳብ ዝዓለት ስድራ ቤታቶም ዘይፈልጡን ኣበይ ከም ዝኸዱ ዘይተነግሮን ብህይወቶም ከም ዘሎ ስድራ ቤቶም ዘይፈልጡን ወይ ዝጠራጠሩን ብምንባሮም ንስድራ ቤቶም ዘለዎ እስር ቤት ብምግላጽና ገለ ሻቅሎ ዘን ስድራ ቤታት እዚኣተን ምዕርፎ ክኾኖ ይኽእል እዩ ድሕሪ ምቕያድ ቀንድን መንቀሳቐስትን መራሕትን ተማሃሮ ተቃውሞውን ዕለት 15 ሰዓት 6 ናይ ምሽት እቶም ፍታሕ ክግበረሎም ዝተጸበዩ ተማሃሮ ሃንደበት ወዲ መምህር ኣኪቡ ፕሬዝዳንት ክሳብ ዝመጻኩም ናይ ክሊማ ለውጥታት ስለዘሎ ኣብ ከባቢ ኣስመራ ናይ ዝርከቡ ሓረስቶት ሕርሻ ክትዓጽዱ ኢኹም ብምባል ነቶም ተማሃሮ ኣብ 4 ካብ ራዳር ዝተለኣኸ በጣሓት ክስቆሉ ድሕሪ ምእዛዝ ቀጺሉ ኣብ ነፍሲ ወከፍ በጣሕ ነፍሲ ወከፍ 10 ኣባላት ክፍለ ሰራዊት 22 525 መስዑድቆም ክስቀሉ ተገይሩ ኣብ ናይ ህዝቢ ምዕጻድን ምሕጋዝን ንምስታፍ ብሓጎስ ተቐበሎን ካብ ዓዳሃሎን ካብቲ ኣብዚ ከባቢ ዝሰፈረ ሰይጣን ኢሳያስ ኩርሕቆም ምኽኣሎም እንዳመስገኑ ኣብ ዝተዳለወሎም መጓዓዝያ ክስቀሉ ድሕሪ ምውሳን ተሰቂሎም ናብ ጉዳይፍ ምስ ተጓዓዙ በተን መራሕቲ ሓይሊ ዝኾነ ተማሃራይ ካብ መኪና ካይነጥርን ከይሃድምን ጥቡቕ መብርሒ ተዋሂቦም እዩ ነዚ ምሰይ ቅቦል ግን ስጉም ተኸም ዝወሰደሎም ድማ ብታዲድን መፈረርሓን ድሕሪ ዝተዋሃቡ ሓበሬታም ጉዕዞ ቀጺሎም ብዓዳ ኣበይቶ ባደርሆ ማይ መንካ ዓቢሎም ንሰረጃ ቀገጾም ሳምርሑ እቶም ተማሃሮ እቲ መናውራ ክርዶም ይጀሚሩ ድሕርዚ ካብ ኩለን መካይን ማዓንጣ ዘይቆጸሩ ቆልዑ ኣብ ግዛእ ሃገሮም ኣብ ግዛእ መሬት ኣቦታቶም ናጽነት ተሓሪሞም ከም ጥሪት ሃብታማት ካብ መካይን ተሰቂሎም ናናብ ዝተወስድዎ ዝውሰዱ ተቆጺሮም ክብረቶም ክድፈር ጀመረ ግብረ መልሶም ካብ መካይን ምንጣር ጥራሕ ኮይኑ ነጢሮም ዝሞቱ የጋሮም ዝተሰብሩ ዘይሕክኽ ስንክልና ዝገደፉ ዕለት ድማ ኮይኑ ሓሊፉሎም መንግስቲ ግን በዚ ስሕቅ እምበር ቅጭት ዝብሎ ይነበረን ኣብ ምህዳም ስናሃር መካይን ክሳብ ከረን ዝበጽሑ ድማ ቆጽሮም ዘይተፈልጡ ተማሃሮ ካብተን በጣሓት እንዳነጠሩ ብዙሓት ካሃድሙ ከለዉ ነሃር በጣሓት ብሰንኪ ዘስዓቡ ጉድኣት ድማ ክነጥሩ ከለዉ ሞትን መቕሰልትን ዘጋጥሞም ብዙሓት እዮም ብኸምዚ ዓይነት ኣሰቃቂ ኣገባብ ሙሉእ ለይቲ ተጓዒዞም ዕለት 16 ጥቅምቲ 2017 ወጋሕታ ሰዓት 6 ኣፍ ዓበት ሓሊፎም ናብ ኣጻምዕ ጎለጉል ናሮም በጺሖም እዮም ንጽባሒቱ ባዚ ከቢድ ሓለዋ በበራጊ ተወዲቦም ስርዕ ወታደራዊ ተዓሊም ክካይዱ ተገዲዶም ጥብዝ በለማይ ተዓቀብ ተባሂሉ በሃታ በኢንጂነር ኢሳያስ አፈወርቅ ዝተሃንጸ ዲጋ ዓዳሃሎ ውጽኢት ምስተሰኣኖን መብልዕ ሰላጣ ከምቲ ፋና ሓዱሽ ዝኣመሰላ ኣመንዝራታት ምስኮነ ብሕም ዝበሉ ህፃናት ይተኣርነቡ ተባሂሉ ማዓንጣ ዘይቆጸሩ ቆልዑ ናብ በረኻታት ሳሕል ክድርበይ ተገይሩ ንሕና ኣብ መግዛእቲ ህግደፍ ከምዚኦም ዝኣመሰሉ ሽግራትን ጸባን ዳርጋ ለሚድናዮም ከተኾና ቅድሚ 10ታት ዓመታት ብተማሃሮ ዩኒቨርሲቲ ኣስመራ ዝፈለመ ድሕሪ ዓመታት ከኣባ ኣባላት 26 ዙርያ ዝቐጸለ ነዊሕ ዝገበረ ኢሳያሳዊ መስርሕ ምቑጻይና ዓበታትን ተቃውሞታትን ተረኣዮም ኢሳያስ ህዝባዊ ተቃውሞታት ንምዕፋን ዘካይዶም ኩሎም ዓይነታት ናይ ዓፈና ሜላታት ምስ ግዜ እንዳተፈልጡ ኣብ ዝመጽሉ ዘለዉ እዋን ኣብ ኣስመራ ፈኸም ዝብሉ ህዝባዊ ተቃውሞታት ሕጅውን ይረኣዩሎም
ልዕሊ ኩሉ ኢሳያስን ዋጭላቱን ዝጥቀሙሉ ሜላ መቁጻይ ተቃውሞ ድማ ኣብ መንጎቶም ይቃወሙን እዮም ዝበሎም ተማሃሮ ይኹኑ ወታደራት ሰብ ስልጣን መንግስቲ ይኹኑ ሰራሕተኛታት ተቃውምቲ ዝመስሉ ብስሩዕ ዝኽፈሉን ዝመወሉን ሰባት ኣስሊኹ ዝእቱን ገና ኩሉ ተቃውሞ ክብገስ ከሎ ሓበሬታ ዝእክብን ምዃኑ እዩ እዞም ኣብ ስልያዊ ስራሕ ዝነጥፉ ኣካላት ድማ ወየዶ ኣደረሆት ሓለመጠረ መረ ኮይኖም እምበር ግዜኦምን ኣበርክቶምን ምሰብቅዕ ቀዳሞት በህግደፍ ግዳያት ዝኾኑ ዝህደኑ ንሳቶም ምዃኑ እዩ ኣብ ሰዓት እዚ ግፍዕታትን ጭቆናን ህዝብና መእስያትን ኣብ ዝለዓለ ጥር ዝበፅሕሉ ኣብ ዘሎ እዋን ህግደፍ ሓደስተ ኣባላት ወዲቡ ኣብ ደገና ውሽጢ ናይ ተቃውሞ ኩነታት ንምብታን ብዙሓት ሃሱሳት ተዋፊሩ ይንቀሳቐስ ምህላው እዩ እዞም ሃሱሳት ብስሩዕ ክፍሊትን ጉንዖን ካብ ህግደፍን ብመሪሕነት ኮነሬል ጋይምን የማነ ማንክን ዝኽፈሉን ዝእለይን ኮይኖም ኣብ ውሽጥና ብምዃን ክሳቑና ዝጸንሑ ሓይልታት እዮም ኣብ ውሽጢ ዓዲ ሃሎ ዘሎ መንእስያትና ኣብ እስር ቤት ዘለው ዜጋታትና ዝኾነ ዘካይዶ ተቃውሞ ድማ ምስ ኣዝዮም ዝፈልጦም ብስጥመት ዕርክነትን ከባቢያዊ ኣፍልጦም ብዝሕድሩሎም ሰባት ክኸውን ድማ ተመራፂ እዩ ኩሉ አንጻር ህግደፍ ቃል ዘምለቀ አንጻር ህግደፍ ክኸውን ስለ ዘይክእል ድማ ኣብ መላእ ከተማታት ዝሃገር ዝካየዱ ንጥፈታት ተቃውሞ ውህደቶምን ዝያዳም ኣብ ምጥርጣር ከባቢኦምን ምስጢራቶምን ሰረት ዝገበሩ ኮይኖም መዛረቶምን መዋድብቶምን ከለልዩ ተመራፂ እዩ እዚ ምስ ንገብር ናይ ህግደፍ ዕምሪ ሓፂር ይኸውን ሰላም ቀና